سلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام، بیا، بیا، بنند۔ آ نا، ہوش چی؟ ڈاکٹر صاحب، ہاں۔ منی چم نہیں، ہاں۔ منی چم خراب آں۔ تو؟ ما ہر چیزا دو دو گنداں، منی حالا انو تو دوئے نشتگے۔ ہاں۔ او دیما ٹیبل منی حالا دو آں۔ ہاں۔ نو ہر چیزا ما دو دو گنداں۔ اچھا، دو دو گندے، ہاں؟ ہاں۔ اے تو زانے چون کنے؟ ہاں۔ اے تو دو دو چونیا گندے، تئی یا چمے کشے۔ یا چمے کشے؟ چمے کشے پدا تئی فائدہ ہے ہوں۔ چطور منی فائدہ ہے؟ اے چم تو بہا ہوں بی پدا، تئی مسئلہ ہوں شر بی، تو دو دو پدا نہ گندے، شر شر گندے۔ بہا بی؟ او نا۔ چینچکا بہا بی؟ اے ہرچ مرچاں بکشے تقریباً 10 لکھ بی۔ 10 لکھ؟ او۔ منی حالا واجہ شفیع محمد، 10 لکھ کا شر بہائی کنے تو ویسی دو دو گندے۔ منی حالا بہائی کن 10 لکھ کا۔ منی حالا دوئیں نہ بدے۔ 20 لکھ کا زمبادی بدے، ڈراوریا بدے، کار کا تو ویسی گنتے شمارا ایوڑا گنتے شدی کشی۔ اوڑا ڈراور رو بارڈر ٹرپی جن تو کہ زراں ترا داں۔ ڈاکٹر صاحب، زانے چونکا؟ ہاں۔ یکی 10 لکھ کا رو، ہاں۔ منی دوئیں نہ کاش۔ کور نہ بن ڈاکٹر، دوئیں نہ کاش۔ ہاں، گڑا تو پکا ہے؟ ہاں، ہاں، ڈاکٹر۔ بلے تیرے اب تو گڑا تیرے واقع نا۔ آ کمرہ؟ ہاں۔ گڑا زراں؟ زراں تو دیا پدا یا پھر بکشانی؟ ہاں۔ ہاں۔